سائين منهنجا نئين ٽهي جو خوبصورت شاعر پيارو دوست صدام حسين سومرو خوبصورت انتخاب ڪري ٿو. ها ياد اٿم جڏهن نئين سال جي ٻيڙي ۾ اميدن جا رڇ کڻي ڪينجهر جي ڪپن تي نوريء جي عشق جا حوالا ڏيندي وفائن جا ڪي وچن ڪيا هئا. آئون اڄ به ان سوال جي اڻ تڻ ۾ آهيان ته ڇا تون بي وفا ٿي وئي آهين يا هي سال پنهنجي جدائيء لاء جڙيو هو؟ ها پرين پروڪو سال ته گذري ويو. پر هڪ ياد رهجي وئي. اڄ جڏهن حيدرآباد جي پٿريلن پٽن ڏانهن سفر ٿيو ته ٺٽي جي سيراندي رهجي ويل تنهنجي ياد ذهن تي لهي آئي. ته ڀنل اکڙين مان هجر جا لڙڪ ڪري پيا ۽ شام جي دلڪش منظرن ۾ لهندڙ سج جي آخري لمحن کي خدا حافظ چئي اڄ صفا روئي پيس. ۽ بيقرار ٿي وقت کان پڇيم ته ڪيترا سال گذري ويا؟ هي سال به گذري ويو ۽ سرد آهه ڀري دنيا جي اسڪرين تي جڏهن ايڊوانس عيد مبارڪ جا جشن ملهائڻ لاء جوڙن جون هڪ ٻئي لاء عيد ڪارڊ موڪلڻ جون تياريون، ڪنهن جي هٿ ۾ منڍي رومال ۽ ڪنهن جي هٿ ۾ سهڻي سڳي ڏسي منهنجي دل تڙپي وئي. ۽ وقت کي چيم ته منهنجي پروڪي سال جا لمحا ۽ منهنجا معصوم احساس، پيار ڀريا جذبات، اهي چاهت جا رنگ، اهي منهنجي پيار جا پنڌ، اهو انمول پيار ڏيندڙ رشتو جنهن منهنجي لاء وڏي پيار سان رب کان ڪاميابي جون دعائون گهريون هيون. ۽ دعائون گهريون ته صرف مون سان گڏ جيئڻ جا وچن ڪيا سي سڀ ڪيئن مون کان وڇڙي ويا ۽ اهي ڪٿي آهن، ڪهڙي ديس ويا هليا، مون کي اڪيلو ڪري. وري لڙڪ ڪري پيا ۽ منهنجي دل روئي پئي، اي گذرندڙ وقت، تون ڪيڏو مصروف بادشاهه آهين، تون هزارين هستين کي مٽيء ۾ ملائي، ڪروڙين دلين کي جدا ڪري، وڇوڙن جا درد ڏيئي يادن جون محفلون سجائين ٿو ۽ پنهنجا روز نوان رنگ رچائين ٿو اي منهنجا گذريل وقت ڇا تون مون کي گذريل منهنجا حسين پل موٽائي سگهين ٿو اي زمانا تون ته گلابن کي به درد ڏنا آهن تو ته وڇوڙن جا ڏينهن به ورسيء جي روپ ۾ ملهايا تون ته معصوم جوانن کي ڊسمبر جي راتين ۾ جدائي بخشي آ. منهنجو سرمند، منهنجي ماري، منهنجي سهڻي، منهنجي مومل، سڀ تو مون کان جدا ڪيا آهن. آئون تنهنجي بيوفائيء تي ڪهڙيون عيدون، ڪهڙا جشن ملهايان. اي منهنجا انمول وقت، مون کي خبر آهي ته تون مون سان به بيوفائي ڪندين. منهنجا سڀ خواب دفن ٿي ويندا ۽ مان به هڪ ياد بنجي ڪجهه گهڙين لاء رهندس ۽ توکان وسري ويندس. اهو سوچي اڄ وري دل روئي پئي. سال گذري وڃن ٿا، محبوب وڇڙي وڃن ٿا، تن کي ساري لڙڪ هاري بس دل ۾ هڪ ياد.